بدون سكر وبدون زيوت صناعيه، يعني كيصلح للناس اللي كتهتم بالصحه ديالها، اللي كتبع انظمه غذائيه معينه. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني أخواتي، تحية لكم طيبة من القلب إلى القلب أينما كنتم. اليوم حبيت نتقاسم معكم هذه الحلوى أو هذا الكيك اللي هو منزلي، نقدروا نقدموه للناس كاملين، نقدموه لوليداتنا، نقدموه للحباب ديالنا. كيخص الرياضيين، الناس دايرين حمية، الناس اللي عندهم مشكل مع السكر، وبدون دقيق أبيض. غنحاول نقدم لكم هذا الفيديو بالفرنسيه وبالعربيه، ونتمنى انني يكون عند حسن الظن وينال الاعجاب ديالكم. بقاو معايا الى نهايه الفيديو باش نشوفوا هذه الحلوه هذه. Mes chers amis, bonjour à toutes et à tous. Aujourd'hui, j'ai le plaisir de partager avec vous un cake, un gâteau fait maison avec des ingrédients qu'on peut trouver chez tout le monde. Et c'est un cake, je vais l'appeler un cake diététique. C'est diététique parce que les sans la farine blanche et en même temps sans la farine blanche. Et avec beaucoup d'ingrédients qu'on peut utiliser, qu'on peut présenter à nos enfants, aux gens qui font du sport, aux gens qui font un régime. Je vais le dire en arabe et en français pour que tout le monde essaie de comprendre. كنحتاجوا 4 بيضات 4 œufs، واحد مقياس ديال 4 معالق كبار او 5 ديال اللوز en poudre، يعني بودره، 4 grandes cuillères d'amandes en poudre. هنا عندنا القرقاع او القرقاع 4 معالق كبار كذلك مهرمشين هكا، 4 كويير دو نوا. هنا عندنا لا فارين كومبليت، جو بريسيز لا فارين كومبليت، القمح الكامل كيف كتشوفوا حسب الخليط. انا عملت هذا القياس، من بعد غادي نشوف شحال غيقدني. Je vais utiliser ce que je peux, voilà, et après on verra. Et là, j'ai 5 cuillères de la farine d'avoine, يعني هذا دقيق الشوفان اللي طحنته على ايدي. Ici on a 5 dattes, 5 dattes qu'on a dénoyautées et qu'on a enlevé le noyau et on a coupé en petits morceaux comme vous voyez. هنا 5 تمرات اللي قطعنا. هنا عندنا واحد الياغورت ديال كيتسمى ان فلان، ان بتي فلان فوالا. هنا عندنا كاس تقريبا من العسل الحر، العسل الحر ديال الزهور، باش ما نديروش السكر الابيض. الوغ هنا ايسي اون مي ان بتي فير دو فري ميل ناتوريل دو فلور. هنا القشده الطريه الخفيفه، crème fraîche légère, la crème légère. Ici, on a un mélange un verre, à peine un verre de l'huile d'olive, de mélange de l'huile d'olive et une grande cuillère de l'huile de sésame. C'est très important, l'huile de sésame et l'huile d'olive. هنا عندنا كأس إلا ربع من زيت سمسم، ملعقة كبيرة من زيت السمسم، وما تبقى زيت الزيتون، يعني بدون زيوت المهدرجة، هذا زيوت طبيعية، زيت السمسم وزيت الزيتون. هنا عندنا واحد ملعقة كبيرة من الزبدة المذابة، زبدة حيوانية، تقدروا تستعملوا زبدة نباتية. Et ici on a une grande cuillère de beurre, voilà, beurre animal. Une grande cuillère de fleur d'oranger، ملعقة كبيرة من ماء الزهر. وهنا عندنا واحد ملعقة صغيرة من الخل، une toute petite cuillère de vinaigre. هنا عندنا ملعقة كبيرة من المشمش، يعني مربى المشمش، une grande cuillère à peine une grande cuillère de confiture d'abricot. هنا عندنا la levure chimique. La levure chimique, un sachet et demi équivalent de 11 grammes. Voilà, 11 grammes et demi, voilà, de la levure chimique. هنا عندنا خميرة الحلوى
الخميره الكيماويه. عندي كيس من 11 غرام وزدت عليه نصف الكيس الثاني، يعني واحد ليكيفالون ديال 16 غرام، ابوبري ليكيفالون دو 16 غرام. هنا عندنا خنيشه ديال السكر فانيي، يعني سكر الفانيلا، خنشه السكر الفانيلا. ici une petite cuillère à peine la moitié d'une petite cuillère de cannelle، نصف ملعقه من القرفه. وهنا عندنا واحد قبيصه الملح، واحد une petite pincée de sel. Et là on va passer à la préparation. طريقه العمل. كناخذوا ان ميكسور باش كنسهل ونبسط لكم الامور. نقدروا نضربوا بيدينا، نقدروا نستعملوا الميكسور نضربوا فيه جميع السوائل، لي زو مع السوائل كلها، وعاد من بعد نرجع لكم باش نشوفوا كيفاش نحطوا نوجدوا الخليط وكيفاش وجدنا الخليط. On prend un mixeur ou à la main comme vous voulez pour mélanger tous les ingrédients avec les œufs. Les ingrédients liquides. On commence par les œufs et on met tout ce qui est liquide et on mélange tout quelques minutes dans le mixeur, et après on remet tout ce qui est en poudre petit à petit pour avoir une belle pâte. Voilà, رجعنا لكم اخواني اخواتي من بعد ما حنا كاع السوائل في هذا الميكسور. غادي نديروهم في هذا الاناء. دابا غادي نرميو الاشياء الاخرى، مكسرات زائد الدقيق. غادي نبداو ان شاء الله باللوز ديالنا. فوالا بسم الله. او الكركاع on met les amandes, les noix. Ça c'est les amandes, avant c'était les noix. Voilà, on va mettre la cannelle, une pincée de sel et un sachet de vanille. Voilà, كيس من الفانيلا، القرفة وقبصة من الملح. هنا غادي نديرو دقيق الشوفان كله اللي طحنت كيف قلت لكم في قبيله. هذا تقريبا المقدار ديال 5 المعالق كبار ديال دقيق الشوفان. لا سي la farine d'avoine que j'ai mixée moi-même. Voilà, c'est l'équivalent de 5 grandes cuillères. On met tout. هنا كيبقى لينا دقيق القمح، لا ليفر شيميك والتمر كيف كتشوفوا والتمر. غادي نخلطوا هادشي كامل وابخي عاد نزيدوا عليهم هاد المقادير الاخرى اللي باقيه لينا. Maintenant on va mélanger tout ça et après on rajoute les dattes, la levure chimique et après la farine complète petite. Il n'y a pas d'huile de table. Voilà. شوفوا الخلط كيفاش كيجينا. انا غنوريه لكم هنا. شوفوا ها، شوفوا ما هو خاتر، يعني عاقد بزاف، ما هو جاري بين. فوالا سي كوم سا. دابا غادي نديروه في المول، ندخلوا الفرن ديالنا على حراره متوسطه. المده غنقول لكم ما بين 25 دقيقه و 30 دقيقه. في ميلونجي كوم فو فويي. La pâte, il ne faut pas qu'il soit trop épaisse ni trop liquide. Voilà, comme ça. On voit bien les ingrédients et ça sent très bon. Voilà le gâteau comme vous voyez ici, après le cuisson. Voilà, moi j'ai choisi de le décorer à la noix de coco râpée. Et en fait, la noix de coco grillée au four. Je l'ai fait en deux façons. On peut le faire comme on veut. Et le moule qu'on veut, pas de souci, pas de problème. Et là, j'ai choisi de présenter quelques cupcakes, on va dire, hein, quelques petits cakes individuels, nature, sans déco, sans rien. J'ai préféré faire ça aussi comme ça. On a le choix de faire comme on veut. Là, c'est nature. Et là, j'ai mis juste un peu de noix de coco grillée au four. J'espère que vous allez
essayez de refaire la recette et ça va vous plaire. Et de la partager avec tout le monde. C'est un bon gâteau, que ce soit pour les gens qui font un régime, des sportifs ou même pour les enfants, parce que c'est une façon de faire aimer les fruits secs aux enfants ou d'intégrer les fruits secs dans un gâteau pour que ça soit très sain pour nos enfants. Je vous souhaite bon appétit et essayez-le. Vous n'allez pas le regretter. Merci beaucoup et à la prochaine vidéo. هو الجاتو ديالنا او الكيك كيف ما بغيتو حبيتو تسميوه. الحمد لله شوفوا الطهي ديالو كيفاش جا اكثر من رائع دوغي والحمد لله لي تري موالو يعني ما فيش ماشي ناشف وخفيف بزاف. وانا حبيت نقدمه على جوج طرق كيك يعني جماعي وفردي اللي كيبقى ناتور بدون تشميل بدون زواق بدون اي اشكال اخرى. يعني ما حبيتش نحط عليه اي نقدر نحطوا اللي بغينا نحطوا الشوكولا نحطوا لوز او جوز الهند اي حاجه بغينا نحطوه. لا بغينا نعاودوا نعدلوا شي حوايج اخرى فيه. انا فضلت انني نقدمه بهذه الطريقه كذلك ناتور. نقدروا نرافقوه بالشاي المغربي كيف كتشوفوا او نرافقوه بالقهوه او بتيزان او بعصير كيف ما حبينا. هذا النوع من هذه الحلوى هذه او هذا الكيك هو يمكن اننا نعمله في كل المناسبات، يعني في الفطور في بعد الغداء او لا فتره ما بعد الظهر او غنستقبلوا الناس عزاز على قلوبنا ولا الاحباب ولا نديو كادو عند الناس كيف ما بغينا. نتمنى انكم تشاركوا معايا انكم تدخلوا تشوفوا القوام ديالو والمراحل ديالو وتعاودوا في البيوت ديالكم ويعجبكم ان شاء الله. ونتمنى لكم كل خير ونتمنى انني نكون عند حسن الظن ونتمنى لكم شهيه طيبه رفقه لي سافور دو فاتحه نكهات فاتحه للطبخ المغربي بالديار الفرنسيه. شكرا لكم على حسن المتابعه والى اللقاء. شهيه طيبه. اليوم كان عندي شرف الامتياز انني نذوق الكيك الصحي اللي وجدات فاتحه. هذا الكيك اللي بدون دقيق ابيض بدون سكر وبدون زيوت صناعيه، يعني كيصلح للناس اللي كتهتم بالصحه ديالها اللي كتبع انظمه غذائيه معينه واللي ما شاء الله بالمهاره ديالها قدرت تحافظ على الليونه وعلى النكهه ديال العقده ديال الكيك. وبحكم انني من الناس اللي كتنتابه اش كتاكل هاد الكيك كناخذو وانا مرتاحه بدون تانيب الضمير، يعني حيت كنثق في العمل وفي الجديه وفي المصداقيه ديال فاتحه. واللي من هذا المنبر كنقول لها شكرا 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 بزاف وشكرا على هذا الامتياز هذا. وكنقول لها دمتي رمز للمرأة ومثال ديال المرأة المغربية في ديار المهجر. شكرا فاتحة.